سلام كمي تخونو كبرات تخطاتلتي سي ام اكسترا شو لتوزينا سبورت حيزنا لكم قريبنا لنا نمكتت لكم بخبر نعدم بفدريشن قدم مشكلة زوا مأكل توديبو أب شوعة مدرغات تخفيلو كايز زقن يزور زوا مأكل قلتشن إسار بعتن سنبت إيران شوعة تقمتي أب كابي إنشورانس بستغير ولدر تزاسيمو عبزنا مزازن مدرك نور أحمد عبد الوهاب كابغان تسبيكو تعواتنا يتمدرك خون كلو دك غانتو ميلكي أسماء أكلن ناتان مدهنين كأكال أين ساين درجة حيزوم حنس أسرقيتوم أبوه لول بدمر جزيه ناتان مدهني كان تسبيكو قبل زرزو مأكل قلتشن إسار بعتن بمقان بيتش أمالك عود كله يبرون برهانن عود كبرون كأكال أين ساين درجة حيزوم أبوريم زازيموم بقولوا الدمرنت بين رحمة عبد الوهاب قدام يبو مقان تعواتك أتلام على زرزو مأكل قلتشن إسار بعتن كخون كله ميلكي أسماء أكلن ناتان مدهنين كأكال أين ساين درجة حيزوم أبوريم زازيموم أبني عقب نتبناتهم مدهني سبيكوان بس عقب دوزوا ما أكل كلتش إنسان بعدين كوينك شلون كله عود أمان كابغان تادن دن هيبرون برهانه كابغان تاسن بلين كال إنسان سين درجة حزوم أبوريم زازيموم أمناي كان تادن برجيزي بسام سومون تلقان تاس بيكو بعبلا النت زبلت اتقان تادوزوا ما أكل كلتش إنسان بعدين كوينها تشلي ما إرتراين تقدمتي فلبيني ساويت غانتا 7-11 زخونو أخليل قبري وطن ألكساندر إساقن أب تشاينا زكايزو لو زرمي وين قلتش إنسان بعد مسكانتهم تسليفهم إورادور اللو أبزلو موقع حتى بقداي مدرخو مغاري جوز قفة زر ألكساندر إساق أساسا 4 درجة حيزو كزازم كلو أخليل قبري وطكا 3 شوعة درجة حيزو زازيمو أبزي أبزوبا بيجينغ زكايزو لو زر كاب إسرا غانتا تاستواتو بتقلال الله 120 تقدمتين ساتو فلو زرميون صباح سوني بكال أي مدرخون كتسيلوكو عليو تصبق عدل صراحة تاريخ هينوك مولو برهان أسمر آتيو إسران شمونتن تقمتي كلتش إنسان 4 نقفة بريز سلسة جزي چامبين أفريقيا زبالة صراحة تاريخ هينوك مولو برهان لموغا حتى أسمر معرفون فرتياب زبس حلو سدرابيت أتو مولو برهان سلومون فتوتن دموغا كبابلا غيرو مولو انكو حقو سكا هينوك زينا أتلتيكس ود حكيم سالساي وطيو أولمبيكاو أتليت نوغوسان بلسوم ود حكيم أول در ماراتوم لازان بلانكا موروكو سالساي بمقان أبوديم ديبو صراحة تاريخ عبيت شلماتاتن كبرتاتن زدوانا صفولو أقاطامي بيلجيماويت كلب انتر مارش قدمت مال مبل 5 عمت ورقاو تصنبل بممسراتا أخبيران يرا أبتا عبد قسكا أبالا سدراتا كلبن عبيت نبارات تقرن ترخيبهم نيروم صراحة تاريخ حبنا أفريقيا يرتراو بنيام قرمايون كأندناي كبر عدوم ناي تصنبل نيرو أبتناي تصنبل سنسرعاتكا بركز بولو شلماتاتن كبرتاتن كوغونا تصف تعذيب ناينا قلقا بتوما بتقاط أمستشلمهم شلماتاتن كبرتاتن مسن عزب ناي عمت سبورت كلتش إنسان 4 زبلت تقرا دماي كلب انتر مارش بمقان ناي كبر شلمات كشله من كله بتناي نطبي قطلع مالا تور دي فرانش كلتش انسان 4 زمو ولا عبت كال سكوداون عبت قاطامي عب شلمات نبينيام كرماي شليمو يو معسس راي كلب انتر مارشون عبتا قاطامي نسرح تاريخ اب عمت كلتش 25 قداماي كم حلقه اخوينك مرحا ملو حلافنتي باتو اركيبات يا ودرات كلتش إنسان 4 كابزدوم أو تصفوات تقدمتي نهم زرعي عبد موسى نهم زرعي بكلتش إنسان حد استخير الزر عندام ساكرايت غانتا إرترا سلفو دم قوتي دحر مزقاويو أبزقت عمت مسكونتين الترغانتا كوبيكات تنبيرو أب عمت ودر كلتش إنسان 3 كلتش إنسان 4 زاغانتا ناب كيوسر 6.5 كونتيننتال تيم مستغيرة ون بقعات يوريا عم مسار عفا يأتيها كتوالا درو مريتا بتزهانو بقعات تمكرون كأنهم ابتياب زعمت أور حسستا بقانا استخيرت صوتات ملا أفريقيا ناقرايت غانتا إرترا وكيلو بتزاتفلو تعواتي كرايتوريم صوتات ملا أفريقيا 2004 كوينو مسغانتو تسلفا بستورا دروم نحر معلتو دراتكا أبيكو لا سان ريمون بينو قريت قداماي كوينو كعوت كله أمني حر معلتو دير مونتا تشينجو كالاي أو دير باساتو مونتا غرابا سالساي أو دير غراند بريكز سنتاريتا سالساي درجة حيزو بمزام أبوريم كريب بقيعيو توسخي انهم ابتزعبي نايت إسان سلستن اي تصبيون بنو زور فرنساز في زور تسفا وي زور دي لا ابي نلون ابناي غزي بيچاما لا مبل 10 تحت درجه حيزيو ودرو مسبلو صازازيمو زمالت كاب اوروبا كاب زلو تحت إسان سلستن عمت تقدمتي مبل 10 تحت درجه لو كتبلو تدفر تقدمايو انتقنا جن نهم زراي كودا لا صنح مغابيت غانتا كيوسر 6.5 كابز مت عمت كم زي تقصل اكات تاغانتا بوق حبيرو مستقدمتي نايتا كونتيننتال غانتا مستسنابتو غانتا أمريكا بزلو تقم قليس كازي ودايو كان بعلنهم زأمسلو بقعزلهم تقررم بروفيشنال غانتاتات أوروبا كوغويا هلوم يخاتي تبا غنكومو أيتر إنيقا ولا تسفاتاتي هلوم مسحيزو زلو بقعتم برو غانتان نخرك بكشجر أيتر تبيون
رود فان نيستلروي غزياو سلطاني مان يونايتد كخونيو ቅድሚ ቁሩብ ደቂቕ ንቀዳማይ ስልጣኔ ኣዘባረት ማንቸስተር ዩናይትድ እንተሓጋጋዚ እዩ ዝነበረ ሆላንዳዊ ናይ ቅድም ተጻዋታይ ናይታ ጋንታ ሩድ ቫን ኒስተልሮይ ግዝያዊ ስልጣኔ ክኸውን ከም ዝመሰረቶ ተፈሊጡ ኣብ ስታፍ ምስልጣን ጽንሑ ኣባላት ኩሎም ምስ ቫን ኒስተልሮይ ክጽንሑ ምዃኖምን ዩናይትድ ንኻልኣ ስልጣኔ ክሳብ ትረክብ ድማ ብግዝያዊነት ኒስተልሮይ ግዝያዊ ስልጣኔ ኮይኑ ነታ ጋንታ ክመርሓ ምዃኑ እታ ክለብ ብወግዒ ኣፍሊጣ ኒስተልሮይ ንዩናይትድ መሪሑ ኣብ ፈላሚ ጸወትኡ ጽባሕ ርቡዕ 30 ጥቅምቲ 2024 ኣብ ግጥም ካራባኦ ካፕ ኣንጻር ሌስተር ሲቲ ሰንበት 3 ሕዳር 2024 ድማ ኣንጻር ቼልሲ ናይ ፕሪምየር ሊግ ጸወታ ይጽበዮ ክልቲኡ ኣብ ሜዳ ኦልድ ትራፎርድ ዝካየድ ምዃኑ ተጻወት ብደገፍቶም ተሰኒዮም ክጻወት መደብ ተሰሪዕሎም ይርከብ ማዕለያ ዘይብሎም ክብርታት ተጎናጺፉ ዘሎ ውልዶ ኮኸብ ጌና ሕጁ 17 ዓመት ዝርግዝ ዘሎ ኮተቴ ኮይኑ ካብ ዘርኢ ማማ ኣፍሪቃ ዝበቆለ እዩ እቲ ጌና ኣብ ንኡስ ዕድሚኡ ዝጎናጽፉ ዘሎ ክብርታት ብስሙ ዘመዝግቦ ዘሎ ክብረ ወሰናት ግን ሕልፊ ሓለፈ ዓበይቲ ተጻወቲ ጸብለላ ኣቢሉ ኣሎ ብርግጽ እዛ ፕላኔት ከም በዓል ማራዶና ሜሲ ፔለ ሮናልዶ እንዳኣመሰሉ ኣላፍ ከዋኽብቲ ዝተማቒራ ኣብዚ ሕጂ ዝኮኸብ ዘሎ ዕድመ እንዳሃለው ነዛ መዝጊቦ ዘሎ ክብርታት ግን ፍጹም ኣይዳረጉን እዮም እስከ ያማል ክሳብ ሕጂ ብስሙ መዝጊቦም ዘሎ ክብረ ወሰናትን ተጓናጽፎም ዘሎ ክብርታትን ንተዓዘብ ኣብ ታሪክ ዋንጫ ኤውሮጳ እቲ ዝነኣሰ ሸቶ ዘመዝገበ ተጻዋታይ ኣብ ታሪክ ላሊጋ እቲ ዝነኣሰ ሸቶ ዘመዝገበ ተጻዋታይ ኣብ ኣቅራቢት ጋንታ እስፓኛ እቲ ዝነኣሰ ሸቶ ዘመዝገበ ተጻዋታይ ኣብ ታሪክ ዋንጫ ኤውሮጳ እቲ ዝነኣሰ ዕውት ኣብ ታሪክ ኮፓ ደል ሬይ እቲ ዝነኣሰ ሸቶ ዘመዝገበ ተጻዋታይ ኣብ ታሪክ ቻምፒየንስ ሊግ እቲ ዝነኣሰ ቀረብ ዝገበረ ተጻዋታይ ኣብ ታሪክ ዋንጫ ኤውሮጳ እቲ ዝነኣሰ ቀረብ ዝገበረ ተጻዋታይ ኣብ ታሪክ ግጥም ኤል ክላሲኮ እቲ ዝነኣሰ ሸቶ ዘመዝገበ ተጻዋታይ አሰልጣን ማንቸስተር ዩናይትድ ኤሪክ ተን ሃግ ተሰናቢቱ እንግሊዛዊት ክለብ ማንቸስተር ዩናይትድ ነተኸታታሊ ስዕረታት ከጋጥሞ ጽንሕ ሰልጣኒ ኤሪክ ተን ሃግ ኣሰናቢታቶ ዩናይትድ ትማል ሰንበት አንጻር ዌስት ሃም ኣብ ዘካየደቶ ግጥም 2-1 ድሕሪ ምስዓራ ኩነታት ኣሰልጣኒ ኣብ ሰንኮፍ ከም ዝወደቀ ቀንዲ ዛዕባ ኮይኑ ሓዲሩ እዩ ኣብዚ እዋን ዩናይትድ ኣብ ተርታ ፕሪምየር ሊግ ኣብ ትሕቲ ፍርቂ ወሪዳ ኣብ መበል 14 ሰሪዓ ትርከብ ኣብ ኤውሮፓ ሊግ ዘለዋ ደረጃውን ኣብ 3 ግጥማት ማዕር ምፍለያ ካብ 36 ጋንታታት ኣብ መበል 21 ደው ኢላ ኣላ ኣብዚ ሓለፈ ክረምቲ ምክትል ተን ሃግ ኮይኑ ዝተመሰሰ ፍሉጥ ኣጥቃዓይ እታ ጋንታ ነበር ሩድ ቫን ኒስተልሮይ ግዝያዊ ስልጣን ኮይኑ ኣሎ ቋሚ ስልጣኒ ክሳብ ዝቁፀር ቫን ኒስተልሮይ ነታ ጋንታ ክመርሓ ምዃኑ እታ ክለብ ኣብ ዘውፅኣቶ መግለፂ ፍሊጣ ምንጭታት ማን ዩናይትድ ከም ዝሓበርዎ እቲ ስጉምቲ መሪር እኳ እንተኾነ ኣካየድቲ ብምሉእ ድምፂ ዝወሰኑ እዩ ኣብ 2022 ናብታ ክለብ ዝመፀ ዴንማርካዊ ተን ሃግ ሎሚ ሰኒ ንጎቱ ውሳነ ከም ዝተነግሮ እቶም ምንጭታት ሓቢሮም ኣብ ዝሓለፈ ዓመተ ውድድር ኣብ ግንቦት ኣብ ዝተኻየደ ግጥም ፌደሬሽን ኩዕሶ እግሪ ዓዲ እንግሊዝ ኤፍኤ ካፕ ንቐንዲ ተቐናቃኒ ዝኾነት ማንቸስተር ሲቲ ብምስዓር ዋንጫ ብምዕታሩ ዕድል ንመሃቡ ውዕል ብሓደ ዓመት ተናዊሑ ነይሩ እዩ ፍሉጥ ኣሰልጣን ሰር ኣሌክስ ፈርጉሰን ኣብ 2013 ቦሎንቱ ድሕሪ ምስንባቱ 5 ሰልጠንቲ ከም ዝመጹ ነታ ጋንታ ሻርቻይ ክትረክብ ሃሰው ትብል ከም ዘላን ይፍለጥ ወዲ 54 ዓመት ተን ሃግ ኣብ ቀዳማይ ዓመቱ ነታ ባይታ ዘቢጣ ዝነበረት ጋንታ ብምብርባር ኣብቲ ዓመት ውድድር ፕሪምየር ሊግ መበል ሳልሰይቲ ኮይና ክትውድእ ምግባሩ ተስፋ ዝህብ ነይሩ ኣብ 2023 እውን ድሕሪ 6 ዓመታት ዋንጫ ካራባኦ ምዕዋቱ ነቲ ተስፋ ዝደርዕ እዩ ነይሩ ኣብ ካልእ ዓመት ውድድር ግን ነገራት ከምቲ ዝበሃጎም ኣይኮኑን ኣብ ውድድር ቻምፒየንስ ሊግ ኤውሮጳ ካብ መጻረይ ግጥማት ካብ ምድባ ጭራ ኮይና ቀልጢፋት ሰናቢታ ኩነታት ኣሰልጣኒ ኦሮማይ ኣብ ዝተባለሉ ግን ኤፍኤ ካፕ ተዓዊቱ ሓድሽ ዋና እታ ክለብ ቢሊዮነር ራትክሊፍ ኣብ ዝሓለፈ ወርሒ ለካቲት ንቢቢሲ ዝሃቦ ቃል ፀገም ናይታ ጋንታ ኪኖ ሰልጣኒ ምዃኑ ተዛሪቡ ነይሩ ኣብ ዝሓለፈ 11 ዓመታት ማንቸስተር ዩናይትድ ብዙሓት ኣሰልጠንቲ ቀይራ ኣብ ከምኡ ዝበለ ሃዋህው ድማ ዝተዓወተ ይነበረን እንተኾነ ግን ኣብዚ ዓመት ውድድር ጅማሮኣ ኣይጠዓየን ኣብ ዝሓለፈ 8 ግጥማት ሓንሳብ ጥራይ ምዕዋታ ቦርድ እታ ክለብ ስጉምቲ ክወስድ ዝተገደደ ይመስል እቲ ቢሊዮነር ኣብታ ክለብ ዓወፍ ድሕሪ ምግባሩ ኣብ ኣካየድቲ ለውጢ ተኻይዱ ነይሩ እዩ ኣብ ከምኡ ዝበለ ኩነታት ድማ ቀጻልነት ምርጋዝ እንተን ሃግ ክዕገሱ ወኪሎም እንተኾነ ግን ኩነታት ጋንታ ብድሕሪኡና እንቆልቁሎም ስከደ ንኽጸንሕ መምኽኔታት ተሳኢኑ ኤሪክ ተን ሃግ ነታ ጋንታ ንምሕያል ልዕሊ ፍርቂ ቢልዮን ፓውንድ እኳ እንተፍሰሰ ውፅኢት ግን ጨቕቕ ይኮይኑ ድሕሪ ፈርጉሰን ዝመፁ ኣሰልጠንቲ ንዕድጊ ተፃወቲ ዘምፅዎ ሚልዮናት ተን ሃግ 654 ሶልሻየር 400 ሞሪኖ 374 ቫንጋል 274 ዴቪድ ሞየስ ድማ 59 ምዃኑ ይግለጽ ተን ሃግ ናብ ማን ዩናይትድ ድሕሪ ምምጽኡ ብክለብ ደረጃ ልዕሊኡ ወፃእ ዝገበረ ቸልሲ 715.6 ሚልዮን ጥራያ ክቡራት ተኸታተልትና ንሕጂ ሒዝናዮ ዝቐረብና ዓለታዊ ዜና ስፖርት እዚ ክትከታተልዎ ፅናሕኩም እዩ ኣብዚ ቅፅል ምክታልኩም ኣይተቋርፁ ካልእ እውን ስለ ዘሎ ተን 4 ሕግታት ሼር ላይክ ኮሜንት ሳብስክራይብ ኣይትለልውን ወደ ሓንኩም ኣንበሳ ቢበዓል ስረ ኣንበሳ ቢበዓል ስረ ኣንበሳ ቢበዓል ስረ ኣንበሳ